Venez signer au CRC après vous avez c'est marqué à JSK, vous venez de marquer un but, donc c'est de bon augure. كما يقولوا، بسم الله الرحمن الرحيم، كما يقولوا شغل لعبنا match très difficile avec une équipe كيما l'USMA. On a été un groupe soudé, on a été شغل famille, on a décidé باش نجيبوا les trois points. Bon, بلا ما ننسى هادي شغل يعطيهم الصحة كاع les joueurs اللي كانوا في terrain رجاله، وما نساوش الغاشي اللي جا لل stade. Bon, c'est la première fois ندخل هنايا الستاد هدايا، ça me fait un grand plaisir خويا d'avoir هكذايا 20 spectateurs، 30,000، ويعطيهم كاع الصحة. وكما يقولوا mon premier but كما يقولوا ان شاء الله يحررني من القدام ان شاء الله، وان شاء الله كما يقولوا les joueurs هذوما اللي دايرين فيا ثقه، ان شاء الله نزيد نفرحهم ان شاء الله avec d'autres buts ان شاء الله. و la pression تاع الشعب ما Bon, شغل الحمد لله، شغل c'est des gens اللي يعاونوا l'équipe واللي يحبوا l'équipe. حنايا ça fait plaisir d'avoir des gens اللي يحبوا l'équipe يزيدوا يعاونونا وينكوراجيونا باش نزيدوا نديروا résultat ان شاء الله. و la première ان شاء الله. ان شاء الله، كيما يقولوا عندنا dans 3 jours match contre l'MCO, il faut qu'on va lui préparer sérieusement ان شاء الله باش نزيدوا نديروا ان شاء الله résultat ان شاء الله. C'est-à-dire مع le coach demain, il a fait confiance d'entrée فيك، بعد انا انت هذه حاجه اللي زدت. Bon, كيما يقولوا déjà, sans oublier, ça fait un grand plaisir d'avoir ça fait un grand plaisir نخدم معاه. C'est un honneur pour moi et pour كاع les joueurs كاع الغاشي d'avoir un entraîneur كيما روجي. يعطيه الصحة كيما دار فيا ثقة، ان شاء الله نزيد ما نخيبوش ان شاء الله. ميرسي، يعطيك الصحة.